سورة العاديات مكية. سورة العاديات مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا والعاديات ضبحا. فالموريات قدحا فالموريات قدحا. فالمغيرات صبحا فالمغيرات صبحا. फल मुगी और रा को लंबा करना है, फलमू को छोटा। फलमुगीरात सुबहा فالمغيرات صبحا. فأثرन बिही नक़आ فأثرن به نقعا. فवसतन बिही जमआ فواسطن به جمعا. फवसतन फवा बा को खींच नहीं देना बेटे। फवसतन बिही जमआ فواسطن به جمعا. إن الإنسان لربه لكنود إن الإنسان لربه لكنود